بچیم سرگومی گومه، 11 سال میشه که سرگومی گومه. ده کلگی معلومه، کلگی خبر دره. ایره که رسیدگی نمی‌تینه. همو سرپرستی زیا به خدا که دمو نان زیا بیرسه کالایش که هیچ. چند ساله هسته؟ بابای مرتکه شی مره. پیشته بیچاره دیگه، دیسک کمرم دره، پایشم درد نه. آدم مجبور نباشه تا کی ده پیش دوربین میشه، امی خود خوره چیز منه نه. گشته نمی‌تونم، تو جای گشته نمی‌تونم، را بگردم، شلته ده بله چیم، راکتر شلته ده داده که یعنی ده زیر عینک بیلو که بیرون برشتی که شمال ده چیم تو نزنه. چیم برو که برشنم ده نظر مه یک چیم لش میشه دیگه، لش میشه. به نام خداوند بخشاینده مهربان. هموطنان عزیز، خیرین گرامی، سلام به شما. آرزوی سلامتی و صحتمندی برای همه شما از خداوند بزرگ خواهان است. امروز در منطقه سنگجوی لامان، در آغیل گلک، در کنار یک مادری که از مشکلات اقتصادی شکایت داره، در کنارش هستیم. می‌خوایم همراه از مادرم صحبت کنیم در مورد وضعیت اقتصادی و شرایط زندگی ازینا. البته چند وقت پیش یک دختر خانم بر از ما زنگ زدن چندین بار، دیگه گفتم ما امو منطقه رو بلد نیستم. گفتن شما برین، ما آدرس مشخصاتش برای شما میدیم. دیگه این امروز فرصت شده آمدیم تا از خانواده احوال بگیریم. میگن که بسیار در وضعیت بد اقتصادی زندگی نه. چی رقم در وضعیت بد اقتصادی زندگی نه، همراه خودی مادر صحبت کنیم. مادر جان، خوب هستین؟ سلامتی، خوب هستین؟ چون جور بخیری؟ سلامت باشین مادر جان، شما چطورین؟ اولادای شما خوبه؟ شکر که وقت خوش ده خانه از مو آمدین. سلامت باشین مادر جان، تشکر. سلام بخشه شنوندگان عزیز که در گوشه دنیا هست. سلام. مادر جان، نام آغیل خو را گفتین گلک. گلک. مربوط سنگجوی لامان میشه؟ مربوط سنگجوی. خب مادر جان، شما چی مشکل دارین؟ چند نفر در خانه زندگی مونین؟ حتی مو نو نفر اندمی خانه زندگی نی. خب. دو سه نفر از یک بچه ما که در لبیا که 10 سال میشه که رفته. خب، در اندونزی؟ در اندونزی. خب. دیگه او بیچاره هم که تا پارسال از مو خرج می‌طلبیست، مو خرج خودگون خو بر نمی‌تینی. یک بچیم سرگومی گومه، 11 سال میشه که سرگومی گومه. ده کلگی معلومه، کلگی خبر داره که گومه، لیاقت گومه، درک نداره. سه اولاد از اویه، یک خانم شه، چهار. نو نفر موی عیال اندمی خانه. نو نفر. یک بابای پیره که رسیدگی نمی‌تینه. همو سرپرستی زیا به خدا که دمو نان زیا بیرسه کالایش که هیچ. چند ساله هسته؟ بابای مرتکه شی مره. پیشته بیچاره دیگه، دیسک کمرم دره، پایشم درد نه. اره اون پیشته نمی‌تینه. چند ساله باشه مادر؟ باشه یک 60-70 ساله. 60-70 ساله بازم سرپرست خانواده رو منه و نان میره. بیچاره و نان میره. مستری بوده می‌گفته سابق؟ آره، بایسکل جور می‌کرده. مستری بایسکل بازار. از مجبوری که نتنیست، گفت مروم چپینینم. اونو دکان مکان بخیر، دکان کرایی بود دیگه، امور خورد خلاص کردیم، نقص که بود امون چی خوردک. او خلاص شد رفتک. گفت مروم چپینینم. بس اونه نهشت استا بس که چپینی نکو، ده ای سن سال تو نه فشار داری چپینی می‌تینی، نه دیگه می‌تینی. تو خانه هم سرپرستی زوزدار کنو. کم یک آو دیریم زمینارم جا کشت کار کو. آو ماو چه رقمه؟ آو نیه. امی بند خدا کنه که خدای امام زمان هم مسافرو رخت خوش کنه که می جورش نبخشی از مون مکتا کمک خوب میشه. اره، اون دیگه آو نیست دیگه. خب مادر جان، امی نو نفر در خانه گفتین زندگی مونین، دو بیری داره دیگه؟ دو بیری. دو عروس داره. یک خانم لیاقت؟ یک خانم لیاقت. یک خانمی که در اندونزیا هسته. خب مادر جان، چی رقم است وضعیت خانه؟ مرتکه شما هم خو سن شی زیاد است، وضعیت خانه چی رقم؟ وضعیت خانه دیگه هم تو تیر میشه دیگه، ده مجبوری دیگه، مجبوری. یک کم بیش اگر رمی دوستا که کم بیش اگر کمک نکنه، ما یعنی 2 سال میشه که زیر دوایم خودیم. خودیم در رابطه مورفتم میمادم، در ما پیچکاری می‌کد، چی مرا دار ما پیچکاری می‌کد، ما ده ما پیچکاری می‌کد. یک رفت آمد از ما 8000 روپی می‌شد. یک رفت آمد ما 8000 روپی می‌شد. اونمور اگه دوستا بس کمک نمی‌کد، مو جمع کدیم، نداشتیم. اونمور از اینجا کمک می‌کد، یک 5000، 10000 مور کرایی می‌کد، اونمور می‌گرفتم، رفتم پیچکاری می‌کدم، پس میمادم. این دمی 2 سال، این نیم سال داکتر ما را ده چیز رایی کد. حتی قد تو نقل کنم. اول ما که نفهمیدم چی ما اینمی رقم شد، ما پی نافتادم دیگه. چی ما تاریک شد، آو می‌زدک، چی ما تاریک شد. باز ما گفتم ای چی ما تاریک شده، تاریک شده. گفت البت پرده آورده، برد غزنی پرده زیردی. رفتی غزنی، اونجا رفتی راکتر غزنی که سیل کد، گفت تو پیش راکتر رفتی؟ ما گفتم نه. گفت چرا نرفتی؟ گفتم نش راکتر صاحب، خلاص نشدم یا بیکار نشدم، نرفتم. تا بال نرفتم. این آدم دوم گفته که چیم تو حیف شده، چیم تو خراب شده، چیم تو از خونریزی ده، دیگه رگای چیم تو ترقیده، آوریزی ده، چیم تو رگایش خشک شده، تو برو ده کابل، این تداویت نمیشه. باز آتل قد مار گرفته پس خانه آوردک، یک دو دانه چقک دادک، اما چیم میسته شد، مار گرفته برد کابل. کابل رفت شفاخانه راموز. اونجی که رفتی گفت 5000 پیچکاریش موشه، 500 فیشی موشه، بدون دوایش. باز ما گفتم ما زور نمیشه ای قدر، ای قیمت. گفت چیز کار نی؟ ما گفتم نه، ما اینال پیسه ندارم، چیز کار کنم دیگه. باز او گفت تو برو که زورت نمی‌رسه، تو برو. امی دوستام گفت برو در شفاخانه نور. بله. شفاخانه نور رفتم. باز شفاخانه نور رفتم، او گفت 3000 روپی از پیچکاری تو موشه، 100 روپی که اونو کارت می‌گیری، دیگه یک کم دوای تو موشه 500 روپی. پیچکاری کو که چیم تو از بین مره، چیم تو خراب شده. باز او مار گفت تو برو یک دفعه در شفاخانه مرکزی در سینمای پامیر. اونجی رفتم، سینمای پامیر رفتم، اون گفت پیچکاری کو، پیچکاری کو. بس ده چیز رایی کد مار ده پل سرخ پیش امزی راکتر نعیم. اونجی رفتم پیش راکتر نعیم، اون گفت برو پیچکاری کو ده شفاخانه نور. و نماد ما تای اونجی پیچکاری کدم دیگه. ما ده ما گفت بیا پیچکاری کو. ما ده ما هم 2 سال میشه که ما ده ما پیچکاری کدم، ما ده ما پیچکاری کدم. این دمی دفعه آخیر ما را این 2 ماه پیش رفتم، گفته که تو برو ده شفاخانه راموز هم ما یک 3 ماه دوا خوردم. باز گفته که تو برو ده دیمزنگ. اونجا رفتم دیمزنگ، یعنی دوسیه دیمزنگه. ده دیمزنگ رفتم، باز او راکتر گفته برونی چیم تو که استه خوب شیدی داری، مغزی چیم تو رقم کچالوری خراب شده، از بین رفته. گفتی چیم تو که از بین رفته، اینی چیمی دیگه خرابی پیدا کده. فکر خو بیگری تداوی کو تو چیز کنی، تداوی کو که تو ای چیمی دیگه خراب نشنه. دکتر صاحب، ما دم پاساپورت دروم نه پیسه دروم، ما چطوری تداوی کنم؟ گفت خارج برو، خارج. در اینقدر تلاش، اینقدر تلاش که شما کردین مادر، نتیجه نداد؟ نتیجه نداد. چیم تو فعلا می‌بینه؟ چیم نه، دید نداره، خیلی کم دید داره، خیلی کم. کدام چیم تو؟ هر دو چیم تو؟ ایشی. خب. ایش خیلی کم دید داره، اینیش تازه خرابی پیدا کرده. از بار این میزی ما هم قدر تلاش کدم که امید خدا شمویم که می به بعد پیت کور نشنم. خب مادر، یک چیم تو کم دید داره، یک چیم تو، هر دو چیم تو می‌بینه یا نه؟ ایش نمی‌بینه، خیلی کم. خب. خیلی کم. یو سه نمی‌بینه دیگه. اینی زی خوبه تا بالا. خب. ایش خوب. امی حال مار خو هوش مونی؟ تو هوش نو. خوب سه هوش نی؟ هوش مونو ما. تریگه. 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 خب مادر جان. یعنی تا یانو امی قدر تلاش که پیشتر هم پرسیدم مادر، امی قدر تلاش کردی، کدام نتیجه گرفتی، نگرفتی؟ نه. امکانی خوب شدن چی هسته در افغانستان؟ در افغانستان گفت خوب نمیشی، گفت تو برو خارج. ما گفتم خارج ما که پیسه ندارم که چیز برم. گفت تو اونجا خارج کجا؟ تلاش کنو. گفت یا پاکستان برو یا دین. خب. گفت یا پاکستان برو یا دین. گفت تو تلاش کنو که اینی چیمت از بین بره، بخی کور میشی. در این شفاخانه خصوصی و دولتی که رفتین؟ یک کم ذره هم خوب نشد؟ یک کم ذره خوب شد، از او وقت خوب شد. اگر نمرفت مر دو چیم پشت کور شددک. خوب شد، او قدر خوب شد بخشیم. اون گفت اینمی که مو اینمی پیچکاری نی بخشیم زی که اینمی چیم دیگه تو نگاش نه، ای چیم تو از بین نره. گفتی مخش خونریزی ده، ای چیم تو خونریزی ده، آو زی رفته، ای چیم تو از بین رفته. گفت اینال اینی چیمی دیگه سیل کو کی ایر کوشش کو کی از بین نره. شوهر تو چی مشکل داره؟ او کمرش درد نه، ریکس داره. ریکس کمر داره. عملیات شده؟ پایش درد نه، نه عمل نشده. بیچاره این تو قچ شده. خب، از چیم چه رقمه؟ چیمش خوبه، عمل شده. چیمش خوبه. او خوبه چیمش. دکتر نگفته می چیم شما آو سیاه آورده، چی رقم؟ چیم از ما؟ آره. چیم از ما آو سیاه نورده، تای خونریزی ده، خونریزی داخلی. خب، خب، خب. خونریزی داخلی ده. یا سیاه نورده، یه خونریزی داخلی ده، گفته اینی تر خراب شده، رقم کچالوی پخته وری مخش خراب شده. زخمه. خب مادر جان، در کنار ازی که خود شما مشکل دارین از چشم، شوهر شما هم مشکل داره که نان‌آور خانه است. دیگه یک بچه شما هم که گوم است، یک بچه شما هم که در اندونزیا است، اونجا مشکلات خیلی زیاد وجود داره. دیگه او بیچاره کن. دیگه امیدوار هستم که انشالله او زودتر از اونجی بخیر بره به مقصد اصلی خو. دیگه چطور وضعیت خانه؟ چیزی پیدا میشه در خانه برای خوردن، نمیشه؟ خوبه، خوبه، یک کم بیش هموتو که از زیمی آورده، یک کم بیش از اونجا که کمک دیده، یک کم خوبه. خب. آره، مقصد از اونجا یک بوجی آرد مرد که مو کمک دیده، اگرچه مو کمک را مال سر از مو قطع کده. چرا؟ آره، امی خو دیگه هر کس چیز بگیم دیگه، کسایی میره مخورن که خارجی درن، پیسه دارن. مونا که بیچاره غریب استه، اینی تر مفلس استه، در مو نمیرسه. او در نوبت مادر به نظریم. ما خبر ندارم. هر ماه به نظریم در نوبت است. کسایی که در ماه قبل می‌گیره و در این ماه نو نمیده دیگه. خوب زمین درین؟ زمین؟ زمین دری، آو ندری. آو ندری. آو ندری. د امید بندی سنگجوی است. د امید بندی. خب. خدا هم خارجی ها رخت خوش کنه، نگاه کنه که یک دفعه که مو بند جور شنه دیگه بیاو نمشه، زمین ها کشت میشه. انشالله. بسته خار بشته. خب مادر، برنامه شما چی؟ اگر پیسه وجود داشته باشه، همراه شما دوستا و خیرین و کسایی که برنامه رو می‌بینه کمک کنه، شما چیکار مونین؟ بر ازی پاکستان مورین؟ پاکستان برم یا این برم، این برم یا پاکستان برم، در جای برم. همین چیم تداوی کنم که بعد پیر کور نشنم که درونگ مار بالچه کنه. آره. خب، در مورد بچه تان که گم شده، چند سال گفتی میشه؟ 11 سال؟ 11 سال میشه. 11 سال. 11 سال میشه. چی مشکل داشت؟ او مشکل کن، مشکلی امزی خدمینه تریاک داشت دیگه. خب، معتاد بود. معتاد بود. خب. دیگه گفتن که بچه ازو هم مشکل داره. بچه چی مشکل داره؟ بچه شی امو که استه، مو ریزه بچه شی تکلیفی اعصاب داره یکم، یعنی زیبو میبونج جرار نیه. آره، ده مکتب گوی ماتام منه رایی میشه دیگه، خوانده نمی‌تونه. چند ساله یه؟ 11 ساله یا آره، اون سال کور رفت از پاش پیدا شد. 11 ساله یه. 11 سال. تا هنوز زبان نکده دیگه، زیبو نکده. نه، نه. خب، ما در قدم اول از اهالی منطقه سنگجوی لومن که فعلا در بیرون از کشور است، از نا خواهان کمک و همکاری همراه از مادر هستم که کمک همکاری کنه همراه خود از خانواده، همراه مادر که اینا بره به خاطر تداوی و چیزی هم پیدا نمیشه مگه در خانه، وضعیت خانه هم قدر خوب نیه دیگه. از تمام کسایی که از منطقه سنگجوی لومان هستن، کمک از اونا خواهان هستم برای ازی مادر. در قدم دوم از تمام خیرین و کسایی که مور بیننده هستن و ای مادر را صدای شنید، برای از اونا کسا کمک همکاری کنه. ماشاءالله سنگجوی لومان شرکت های بسیار کلان کلان داره مادر که در بیرون از کشور کسا فعالیت داره. دیگه از اونا کمک هایش خواهان هستم، امرای خانواده کسا کمک کنه. بسیار آدمای خیر، محترم که همیشه همراه از مو کسا همکار بوده در بخش های مختلف. دیگه کمکایش به ما رسیده که ما بردیم تحویل کدیم. دیگه این بار دیگر بازم مجددا از خیرین منطقه سنگجوی لومان بیرون از کشور است، از استرالیا، دوبی، نیوزلند، حاجی صاحب احمدی. دیگه کمک های ازونا ر خواهان هستم، همراه از مادر کسته کمک کنه. اول همی که خرید زمستان نمفهم کده، نکده مادر؟ نه، نکده، امسال نکده. خرید نکده؟ نکده، خدا که خورده که خرید کدش. نکده خرید. چیزی هم نداره دیگه. خب، شاید شما بشناسین دیگه. هتل قدر شاید شما بشناسین. آره، بخی می نقشه. دیگه همراه ازونا کسته کمک همکاری خو ره دریغ نکین دیگه. خداوند شما را چند برابر شی بدیه مادر. الهی آمین. خدا بیدیه، خدا بیدیه، خدا نگاه کنه. آمین. خدا نگاه کنه. تمام دوستا و همکارایی که در این مدت از ما همکاری کده برای خانواده نیازمند، امو رقم در بخش پروژه انکشاف عمرانی در جاغوری، خداوند اونا را چند برابر شی بده، اجر پاداش دنیوی و اخروی بده. دیگه چند بار بر از ما زنگ زد، متاسفانه ما فرصت هم نشد، در چند مدت زکام هم بودم، کم کم بخیر خوب مشم دیگه. امزو خاطر دیگه گفتم امی امروز کسته بریم، امی وعده دیدیم، امی خانواده صدایش را بشنویم، صدایش را برسونیم برای خیرین. دیگه همراه ازونا کسته کمک کنیم، مادر مشکل داره. امی خانه شم که شما می‌بینید دیگه امزی خانه هویداسته، ظاهر امزی خانه هویداسته که اینا نیازمند استه. دیگه مو کسی را نمی‌گیریم که در برنامه که او نیازمند نباشه. حتما شما اینا رو می‌شناسین، کمک و همکاری خو ره دریغ نکنین. امیدوار هستیم که بار دیگه با خورجینی پر بایم مادر جان. خدا تو رو بده. سلامت باش. دیگه چیزی گفتنی ندارین؟ نه دیگه، دیگه ما از مسافرو، از کلگی میر خواهش نم که بخش از ما یکم کمک کنه که ما ده یک دور می چیم تداوی کنم. بله. چیم تداوی کنم، کور شونم، من تر چورت می فکر. بخدا ما یک دو شو که غیر گریه کدم خواوید نکدم، نه، خواو نکدم. گفتم از برای خدا کمی کور شونم، ما ده کجا شونم. دکتر که گفتک ما بیخی دیگه وقت گرفت ما ره، دل می بیخی پر شد. یعنی امیار کلگی شی هوش مونن دیگه، برادرا بیخی امیار هوش مونه که ما این نیست که قلابی باشه یا دروغ باشه. یعنی میا که است از مجبوری که ما ده پیشی دوربین می میشیم، ده دلی از وا چقدر چیز تیر شنه. یعنی اینجا عکسای مه تای هسته. به خدا ما چقدر ده شفاخانه چقدر عکس گرفتو، من میا بیخی نقصای مه، یعنی عکس مه من اینجا هسته. عکس چی مه؟ عکس چی منی؟ عکس چی مه؟ این میار عکس گرفتن. یعنی کمونم فهمید دیگه، اینی چی مه گفت اینی خراب شده. خب. خراب اینی. امکان خوب شدنش در بیرون از کشور هست دیگه مادر؟ گفت که ده چیز بورین، خارج بوری خوب موشی. تو بور. آره، تو برو، تو باید بوری، خارج بوری. مادر چند ساله باشین؟ ما یک 50 باشم. 50 ساله؟ 50 ساله، 50، 55. تفاوت سنی شم قد شوهرشم خیلی زیاده، 20 ساله بیخی. خبر ندارم دیگه، 50 ساله، 50، 60 باشم، نه 60 کنیم، 50 ساله باشم. خب. خب، حتما انشالله امی اول امی دوستا و خیرین داخلی منطقه و بیرون از منطقه که از سنگجوی لومان هستن، همراه شما همکاری مونه و باور دارم چون اونا همیشه همراه از ما همکار بوده، در مناطق دیگه جاغوری، در منطقه از خود حتما همکاری مونه. دیگه باز خیرین دیگه که باز خیلی خیرین است که تاجیک پشتون حتی پیسای خو بر از مو روان کده که مو برای خانواده‌های نیازمند جاغوری رسیندیم. برادرای تاجیک، برادرای پشتون، فرق ننه که از کجا باشه، از لوگر هم بوده، از بغلان هم بوده، از پکتیا هم بوده، برادرای پشتون کمک کده جاغوری، مو برده کمک کار برای خانواده نیازمند رسینده. هیچ دیگه فرق ننه. ما از دوستا بازم انتظار کمک را دارم. دیگه صدای مادر هم شنیدین، اینا واقعا مستحق کمک است. سلامت باشین، جور باش. راه برشته نمی‌تونم، دو جای گشته نمی‌تونم، راه بگردم، شلته ده بله چیم، راکتر شلته ده داده که یعنی ده زیر عینک بیلو، که بیرون بر شدی که شمال ده چیم تو نزنه. چیم برو که بر شنم، ده نظر مه یک چیم لش موشه دیگه، لش موشه. عینک هم که ده چیم شمو است، امو رقم، بازم امو رقم؟ آه، بازم اوتو یخ می‌گیره. ده برو که بر شنم، شلته ده بله چیم خو میلوم برو موشم. شلته شفخانه هم ده ددک. بازم شلته ده بله چیم خو اینیتو میلوم. خو، باز عینک رو بلش. عینک میلوم. اینمی قدر دبل میلوم، دمی یخ تیر نه. چیم یخ می‌گیره. اینی استغنای رویم درد نه، این جایم درد نه، سرم درد می‌گیره. سرم درد می‌گیره. آدم مجبور نباشه تا کی ده پیش دوربین میشه، امیتو خود خو ره چیز منه نه. از ما مجبور دیگه که شتو، از مجبوریه. آره مادر جان. دیگه علاجم نخورد دیگه، علاج نداشتم دیگه، مجبورم دیگه، اینال کور شنم، ما جا شنم. آره، سخت مادر جان، مفهمم. خب دیگه مادر، رفتیم، خداحافظ. خداحافظ. خداحافظ دوستا و همکارا و خیرین گرامی.